اتي اوهان سان ٻي اهم خبر شيئر ڪنداسين. سنڌ جي نگران وڏي وزير جسٽس رٽائر مقبول باقر جي مقرري خلاف سنڌ هاء ڪورٽ ۾ درخواست داخل ڪئي وئي آهي. اوهان کي اپڊيٽ ڏئي رهيا آهيون نگران وڏي وزير خلاف درخواست وڪيل ابراهيم ابڙو پاران داخل ڪئي وئي آهي. اوهان کي اپڊيٽ ڏئي رهيا آهيون اهم خبر آهي سنڌ جي نگران وڏي وزير جسٽس رٽائر مقبول باقر جي مقرري خلاف سنڌ هاء ڪورٽ ۾ درخواست داخل ڪئي وئي آهي. نگران وڏي وزير خلاف درخواست وڪيل ابراهيم ابڙو پاران داخل ڪئي وئي آهي. بريڪنگ نيوز آهي اوهان سان شيئر ڪنداسين جسٽس رٽائر مقبول باقر 4 اپريل 2022 تي سپريم ڪورٽ مان رٽائر ٿيو آهي درخواست گذار جي موقف ۾ اهو چوڻ آهي. تفصيل معلوم ڪنداسين آواز نيوز جي رپورٽر عامر سپرو کان جي عامر وڌيڪ ڇا تفصيل آهن؟ ها جي بلڪل سنڌ هاء ڪورٽ ۾ نگران وڏي وزير جسٽس رٽائر مقبول باقر خلاف درخواست داخل ڪئي وئي آهي درخواست گذار وڪيل ابرار ابڙو پاران داخل ڪئي وئي آهي درخواست گذار جو موقف اختيار ڪيو آهي ته جسٽس رٽائر مقبول باقر 4 اپريل 2022 تي سپريم ڪورٽ مان رٽائر ٿيو هيو. درخواست گذار جو چوڻ آهي ته آرٽيڪل 207 موجب جسٽس رٽائر مقبول باقر وڏو وزير نٿو بڻجي سگهي. جسٽس رٽائر مقبول باقر ٻن سالن تائين ڪنهن به منافعي واري عهدي تي مقرر نٿو ٿي سگهي. درخواست گذار اهو به موقف اختيار ڪيو آهي ته جسٽس مقبول باقر رٽائرمينٽ کان پوء 2 سال پورا ٿيڻ کان پوء ئي نگران وڏو وزير ٿي سگهي ٿو. جسٽس رٽائر مقبول باقر جي سنڌ جي نگران وڏي وزير طور مقرري آئين جي آرٽيڪل 2007 جي ڀڃڪڙي آهي. درخواستگذار استدعا ڪئي آهي ته جسٽس رٽائر مقبول باقر کي نگران وڏي وزير طور ڪم ڪرڻ کان روڪيو وڃي. جي. ٺيڪ آهي اوهان جي وڏي مهرباني اپڊيٽ.